جی حاجی بشکو تو چی گوشے قوم واسطہ، علاقہ واسطہ، عوام واسطہ؟ عوام باز وار بیس گئے، عوام اللہ سدھا کھاں۔ او۔ سدھا ہی دعا لوٹو، راچا کرے، قرآن پڑھے، تلاوت کرے، باز بہتر ہے۔ ٹھیک ہے۔ آخر زمانہ ہے کڈو صاحب۔ جی ہاں۔ کوئی شے سرات کا چی نہیں۔ بالکل۔ ما کرارانی وقت بردوں۔ نو۔ مار کرار یاد کھاؤں۔ تو کرارانی زمانہ ہے گا؟ زمانہ ہے گا، جی ہاں۔ واہ۔ گڑ کلو ما 4 آنیا گفتو سر۔ چکرا؟ 4 آنیا، 4 آنا۔ 4 آنا گڑ کلو گفتا ہے۔ کلو مکتا 200 روپیہ کلو بھا بھی گئے۔ بہت اسے مر گئے۔ مائے زندگی ایسے۔ ہاں۔ بھاگیا ویسے ترس گئے، غریب مر گئے۔ او۔ حکومت چینے چھو کنو سر۔ او۔ او اللہ پاک ہر مسلمان سوکھا کا۔ آمین، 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 آمین۔ تھی کوئی گال ورے ایرگیں ذہنا تھے گا آستے آئیں تو ہفتی عوام اڈ سے۔ ذہنا چی، میں ذہنا کوئی شے چی نہیں تھی ایرگیں۔ اوکے، اوکے، شے نام جی؟ احمد بخش بزدار۔ Very good. فرام تھاندا شے لوگ ہیں؟ لوگ میں تونسہ شریف مالا ٹوب۔ اور کوہ تھاندا رے فاضلہ؟ فاضلہ اورو جوڑا۔ واہ۔